السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، میݙا ناں ہے ملک صفوان، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل آپ کا ولاگر۔ اڄ دی ولاگ اللہ تعالیٰ دے فضل و کرم نال شروع کرینے۔ اس توں پہلے جیڑھا بندہ نواں ہے، او سبسکرائب کریسی، فالو کریسی، اس توں بعد فیس بک تے فالو، ٹک ٹاک تے فالو کریسی، لائک کریسی، کمنٹ ݙسیسی، ویڈیو اچھی لڳی ہے تاں ہک لائک ویڈیو ݙیسی۔ تے اڄ دی ولاگ شروع کرینے ہیں۔ جیویں کہ پہلے ݙسایا وی کہ میݙے لاٹ دے وچ 10 وگھے واڑ لڳے پئن۔ تے اے ݙیکھ سڳدے وے کہ اے پاݨی ݙیندے پئن لاٹ دے وچ۔ عید الاضحیٰ وی گزر چکی ہے، میں آکھاں کہ عید الاضحیٰ توں بعد ایندی چݨوائی شروع کروا ݙیسوں۔ حالی تھوڑی جئی دیر ہے کیونکہ ݙینہوں دا چاتی کھڑی ہے، لیکن حالی تک پھٹی نہیں سی کڈھی۔ تے ݙیکھ سڳدے وے کہ حالی ݙینہوں چاتی کھڑی ہے، لیکن پھٹی نہیں سی کڈھی۔ بعد دے وچ پھٹی کڈھ گھنسی، ول ایندی چݨائی شروع کرا ݙیسوں۔ اس توں پہلے اے ݙیکھ سڳدے وے کہ پاݨی لائی کھڑاں اڄ، تے کیونکہ اڄ پاݨی لاوݨا لازمی آئی، تے کیونکہ بلاں ڈھیر ساری گرمی ہے، تے باقی جٹاں دی وی بلاں ساری کپاہ سڑدی پئی ہے۔ ݙیکھ سڳدے وے کہ حالی ایویں مرجھائے کھڑے ہن پاݨی نہ لڳݨ دی وجہ کنوں۔ دا لائی کھڑے ہن، لیکن پہلے وی کھاد ݙتی ہاسے، ہݨ کھاد ݙتی۔ اڳلی دفعہ انشاءاللہ اگر ضرورت ہوئی تاں کھاد ݙیسوں۔ کپاہ ہے ٹوٹل جتنی وی ہے، 10 وگھے ٹوٹل ہے، باقی 3 وگھے اڳاں وی ہے۔ تے اے انشاءاللہ ہک مہینے توں بعد چݨائی شروع کروا، حالی یعنی کہ دیر ہے ڈھیر ساری، تے حالی چݨائی نہیں سے شروع کرویندے۔ اس توں بعد ݙینہوں جیڑھے ݙینہوں لڳے پئن تے پھل وی چاتی پئن۔ اے ݙیکھ سڳدے وے کہ اے ݙینہوں وی لڳے پئن تے پھل وی چاتی کھڑن۔ تے ماشاءاللہ ہیں دفعہ الحمدللہ اللہ تعالیٰ دا کرم ہے کہ ہیں دفعہ کپاہ انشاءاللہ، انشاءاللہ چنڳی لہہ آسی تے سارے جٹاں دی وی چنڳی لہہ آسی۔ باقی جیڑھی ہے اے BT واڑ وہائے سے، جیڑھے موسمی واڑ ہن او زیادہ تر بیماری دا شکار تھی ویندن یا بارش دا شکار تھی ویندن۔ ہیں وجہ نال اساں نیسے وہایا موسمی کپاس۔ تے اساں ہیں ڳالھوں اے BT واڑ وہائے سے، اے ݙیکھ سڳدے وے ٹوٹل اے BT واڑ ہن، ٹوٹل جتنے وی ہن، پہلے وی ویڈیو ݙکھا چکا کہ کتنے پاݨی لائے سے، کتنی مشقت تھئی ہے، بڑی مشقت تھیندی ہے، بیماری لڳ ونڄے، او بیماری دی حفاظت انہاں دی ساری یعنی سپرے کراؤ تے ٹوٹل جتنے وی ہن یعنی کہ انہاں کوں اچھے ترتیب نال انہاں کوں ہینڈل کرو۔ اس توں بعد اے ݙیکھ سڳدے وے کہ ہک وگھا بھرا کھڑے تے اے آلا جیڑھا ہے نا قلعہ، اے بڑی کمزوری دا شکار تھی ڳیا ہے۔ ایکوں شروع کنوں ہی پاݨی گھٹ لڳدا رہے، کیونکہ آخر اچ ایکوں لیندے ہاسے، پچھوں پاݨی بند تھی ویندا ہے۔ تے کجھ ایندے اچ پاݨی تھیندا ہے تے کجھ نہیں تھیندا، اڳوں کھڑدا ہے تے پچھوں ویندا ہے پیا۔ ہیں ڳالھوں اے یعنی کہ زیادہ تر اے نی ودھ سڳا۔ تے باقی ماشاءاللہ چیک کر سڳدے وے، جیکوں برابر برابر پاݨی لڳے، او ماشاءاللہ بڑا ہی بہترین تھیا کھڑے۔ تے ویو چیک کر سڳدے وے، ہݨ میں آیا کھڑاں تے پہلے پاݨی میں ودھ ڳیا ہمی، تے ہݨ میں آیا کھڑاں، ہݨ پچھوں وینا پاݨی ݙیہداں کہ لڑھدا تاں نہیں پیا۔ پچھاں ویساں، اے بور دا پاݨی لڳا پئے، سیو پاݨی آیا ہی کائنی۔ تے وارا ہے ساݙا اڳلی دفعہ، لیکن او اساں وارا نہیں لاوݨا، او میݙے سوتر لاوݨے ہن۔ تے انہاں دی وی اڳاں زمین ہے، 3 قلعے اے ہے، تے باقی پچھاں وی ہے پئی۔ کائنی ذاتی ساݙی، یعنی کہ زیادہ کائنی، اے آپ دی مستاجری ہے۔ تے باقی ݙیکھ سڳدے وے بڑا ہی اچھا، یعنی کہ واڑ اللہ تعالیٰ ہیں دفعہ موسم وی اچھا تھیا کھڑے، ݙیکھ سڳدے بارش والا موسم ہے۔ تے حالی اگر کپاہ تھی ڳئی تے اگر بارش آ ڳئی ول بڑا ہی جٹاں کوں نقصان اٹھاوݨا پوسی۔ تے اگر بارش ہݨ آ ڳئی تے ول ہی نقصان اٹھاوݨا پوسی، کیونکہ تلی پے ویسی، ایندے بیماریاں ڈھیر ساریاں پے ویسن کپاہ اچ، ول او سپرے کرݨی پوسی، ڈھیر ساریاں چیزاں کرݨیاں پوسن۔ ہیں ڳالھوں بارش آوے لیکن نقصان نہ تھیوے، اللہ تعالیٰ کنوں ایہا دعا ہے۔ تے جیڑھے ݙیہدے پئن او وی دعا کرن جٹاں کوں منافع توں منافع تھیوے تاکہ پاکستان اچ ترقی وی تھیوے۔ تے ٹوٹل ویو چیک کر سڳدے ہو، ٹھڈا مٹھا موسم تھیا کھڑے، گرمی وی تھیندی کھڑی ہے، لیکن ول بعد اچ سولر پلیٹ ہے تے جھڑ آوݨ دی وجہ کنوں پاݨی تھوڑا وی تھی ویندے۔ ایں ڳالھوں زیادہ تر پاݨی کائناں تھیسی، باقی 3 قلعے تک بچ ویسن پاݨی۔ او ول انشاءاللہ اڳلی دفعہ لیسوں۔ تے پاݨی تساں چیک کر سڳدے، ڈھیر سارا تھیا کھڑے۔ ہݨ وینا میں اے وی بدلیساں ہیندے وچ، اے نال اے اچا قلعہ ہے ہیندے وچ پہلے لاوݨ توں بعد، باقی جیڑھی نگال ہوسی او پرہاں یعنی کہ نال توں نال تھیا ویسی۔ تے ہݨ میں ویندا پیاں پچھاں، تہاکوں آکھا ہئی کہ پچھاں چکر لاوݨ ویندا پیاں، ہݨ پچھاں ویساں چکر لاوݨ۔ تے ہݨ ویساں بور کول، ٹوٹل چیک کر آساں کہ کینجھا ٹکر لڑھے دا نہیں کھڑے تے وینے ہیں۔ گائز، چیک کر سڳدے وے کہ اے اتھاں کرے ٹربائن چلی پئی ہے۔ تے ٹربائن ماشاءاللہ ہݨ ٹھیک چلدی پئی ہے تے دھپ ہے پئی ہیں ڳالھوں، ویسے چھاں وی آ ویندی ہے تے دھپ وی آ ویندی ہے، اچھی چل ویندی ہے۔ گائز، ٹکے ݙیکھ گھدے میں، کوئی وی کائنا ہئی لڑھݨ والا، تے ہݨ واپسی ویندا پیاں۔ باقی جیڑھا گھا، باقی جیڑھا واڑ پئن انہاں کوں لینے ہیں۔ گائز، ٹکا تاں کوئی کائنا لڑھدا پیا، لیکن بور دے تسلی تھی ڳئی ہے کہ کوئی وی ٹکا کائنا لڑھدا پیا۔ ہݨ اچی جاہ آندی پئی، ہیں وجہ دے نال پاݨی ݙیکھݨا پئے ڳئے تاکہ کھل کنوں اچا نہ تھیوے، بعد دے وچ مسئلہ نہ بݨے۔ تو گائز، ہݨ وینے ہیں، ݙیہدے ہیں پاݨی چوکھا تھئے، پاݨی تھی ڳیا تے ٻئے بدلینے ہیں۔ تے جیڑھا ہݨ ݙیہدا پیا ہوسی، لائک کریسی، سبسکرائب کریسی، فالو کریسی، ٹک ٹاک تے، فیس بک تے ہی فالو کریسی۔ اوکے۔ گائز، اے ݙیکھ سڳدے ہیں کہ اے پاݨی تھی ڳیا پچھلا کلا، تے ہیں کلے لڑھیندا پیاں، تے ہݨ لڑھ وی ڳئے، تے ہݨ ایندے وچ ویسی کھاد دا کین ݙیندا پیا ہیکو، تے ہݨ اے ٹالیاں کھڑیاں تھیاں، تے ہیندے تلے زیادہ تر نہیں تھیندا پیا، تے باقی جا تھیسی۔ تے پاݨی ݙیکھ سڳدے وے لوڑ گھدے میں، تے ول جیڑھے ویلے ہݨ ویسوں گھر، کیونکہ پاݨی ویسی پیا، زیادہ تر بادل ہن، ہیں وجہ نال تھوڑا تھوڑا پاݨی ہے۔ تو گائز، میں کم کریندا کھڑا ہم تے شبا صاحب متیرا گھن کے آ ڳئے ہن۔ انہاں اے متیرا کھاندے ٻیٹھے ہن تے انہاں آکھیا کہ متیرا وی کھا گھن، تے اے متیرا شبا صاحب کھاندے ٻیٹھے ہن۔ تے اے گھن تے آئن تے آہدن پاݨی لوینے رلے۔ تے ہݨ اے متیرا کھاندے ٻیٹھے ہن، بکھ وی لڳی کھڑی، ایکوں وی لڳی کھڑی تے میکوں وی لڳی کھڑی ہئی۔ تے ہݨ اے پاݨی ݙیکھ سڳدے وے ویندا پئے ٹوٹل، ماشاءاللہ واڑ وی بڑے بہترین تھئے کھڑے ہن۔ تے حالی واسطے اجازت، اوکے، خدا حافظ۔ گائز، جیویں کہ ݙساں میں پاݨی لیندا کھڑا تے لاٹ دے وچ واڑاں کوں، اے ݙیکھ سڳدے وے کہ اے واڑ کوں پاݨی لڳدے پئن تے اتھاں کراں ٹالی والا سارا مکمل کلا تھی ڳئے۔ تے تہاکوں موسم دا وی چیک کرینے ہیں، ماشاءاللہ، ماشاءاللہ ٹھڈا موسم تھیا کھڑے، لیکن سولر پلیٹ چلدی کھڑے، ہیں ڳالھوں تھوڑا جیہاں پاݨی آندا پئے، زیادہ کائنی آندا پیا۔ باقی پچھلے ݙو کلے پیچ ڳئے ہن تے اے ہک کلا رہ ڳیا ہئی۔ اے ترے کلے ٹوٹل ہن، ہݨ ہک کلا رہ ڳئے۔ تے باقی موسم چیک کر سڳدے وے، بڑا ہی خوبصورت موسم ہے تے ٹھڈا ٹھڈا موسم ہے۔ ہݨ ونڄ تے کرکٹ کھیݙدے ہیں۔ تے حالی واسطے اجازت، اے ولاگ ٹوٹل بݨ ڳئی، اینڈ کریندے پئے۔ اوکے، خدا حافظ، نیکسٹ ولاگ وچ ملسوں۔